اینڈ سو گیون دا انیکسٹریکبل لنکس بٹوین اینڈ دا اکنامک ٹائز اینڈ دا ٹریڈ اینڈ انویسٹمنٹ بٹوین چائنا اینڈ افریقہ وی بلیو دیٹ اٹس امپورٹنٹ ٹو بی دا فیس آف افریقہ ان چائنا اینڈ ٹو ریئلی کنیکٹ وتھ چائنیز انسٹیٹیوشنز کوپریشنز بینکس ڈیولپمنٹ فائنینشیل انسٹیٹیوشنز دیٹ آلسو ہیو اے گروتھ اسٹریٹجی اراؤنڈ افریقہ اٹس امپورٹنٹ ٹو کنیکٹ وتھ دیم ان چائنا اینڈ اسسٹ دیم ٹو ڈیولپ اینڈ گرو دیئر اسٹریٹجیز اکراس افریقہ.